شال عليا ال follow، شال عليا ال follow على التيك توك. انا شلتها كم شال. كاريتا guys، كاريتا is supprimé. شو كريتي؟ شو بدك تقول لهم؟ شو الكلمة بدك تقوليها؟ Supprimer en français، supprime. ماني تخلوط، ما عادش نعرف نحكي français English. كانيتا ايه delete كان لقد مسحني من التيك توك. لقد مسحك من والله التيك تو كي ابو اسماعيل قال لي انا دخلت راه. Il m'a supprimé de TikTok. هذه بالفرنسي هذه. أنا بحضر. بدي اجيب لك اياه. لا لا، اختارنا منه. فسخني فسخني، يعمل في حب عزيز. Me borró de TikTok. Me borró de TikTok. Guys، كانيتا me borró de TikTok. بس تو باش نولي انا الخايبه. Okay، ابو حاف، تعالي، شو قصة البرازيلي والصورة والوضع؟ فهميني. حكم عليا باش نحط صورته. حطي صورته وين؟ في التليفون، ما حطيتوش اصلا ها. وانت زي الهبلة سويتيها. ابو اسماعيل تحكمني اسد ولا حط صورتك وبعد نخرج من ال guest نحاها معناه.